يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. ऐ ईमान वालो, अल्लाह की इताअत करो और रसूल का कहा मानो और अपने अमाल को गारत न करो। O you who have believed, obey Allah and obey the Messenger, and do not invalidate your deeds.